السلام علیکم جی۔ تسی تکن لگے ہو اپنا یوٹیوب اور فیس بک پیج انسائیڈ کشمیر۔ میں عادل بادشاہ اج ایک نویں ویڈیو لے کے، بڑی جلدی ویڈیو بنا رہے ہاں۔ اچانک جیڑا نا ماشاءاللہ تساں اپر تک سکنے ہو کہ بادل کس طرح بڑے تیزی نال گرج رہے نے اور برسے تاں اجے کوئی نہیں، لیکن گرج رہے نے۔ اس تو علاوہ سکنے ہو کہ جیڑا نا بالکل کالے بادل چھا چکے۔ تے کوئی پتہ نہیں کہ تھوڑی دیر تک ہی یہ بادل جیڑا ہے برسنا شروع ہو جائے۔ کچھ ویو تساں کی دسنے آں، بڑا خوبصورت موسم ہو چکا ہے۔ ویسے تے گرمی سی پچھلے دناں چ کافی، لیکن ہن یہ جیڑا مطلب موسم ہے، اس نال بڑی ماشاءاللہ ٹھنڈا موسم ہو چکا ہے اور سردی جیڑی ہے نا، دوبارہ واپس آ گئی ہے۔ لینے اتھے نے جیڑے بادل چھائے نے ہر پاسے، تساں نال وی شیئر کرنے۔ امید ہے ویڈیو پسند آوے گی تے لائک شیئر لازمی کرو۔ یہ بارش جیڑا ماشاءاللہ لین لگ پئی ہے اور بارش بڑی تیز آ رہی ہے، لگنا بارش جیڑی ہے بڑی خطرناک اج آنے والی ہے۔ تے ہن جیڑی ہے فی الحال تھوڑی تھوڑی لے رہی ہے۔ میں اوپر آیا گھرے تو اوپر، تے می لگنا کہ می جلدی بن جانا پیسی، کیونکہ اگر بارش ایک دم تیز ہو گئی تے پھر جیڑا نا می بن جانا جانا ٹائم لگ، کیمرہ میرا جیڑا اے خراب ہونے نا خدشہ ہے۔ تے ماشاءاللہ جیڑا نا بہت زیادہ بادل جیڑے ن بنے ن۔ تے دعا ایہہ ہوئی ہے کہ بارش لوے، اچھی جی لوے بارش۔ چلو چیک کرو۔ کوشش کرنا اتھوں جیڑا صحیح ویو آسی، پورے ایریے نال کلیئر ہوسی۔ بس دعا کرو کہ اتنی دیر وچ جیڑا بارش نہ ہوئے۔ بجلی چمک رہی ہے اور اوپر، سب تو اوپر جلنے آں۔ اتھوں جا کے نا اوور آل بارشاں نا ویو لینے آں، تکنے آں کہ کس طرح نی بارش ہونی ہے۔ بجلی وی تکن لگے ہوسو تسی کس طرح گرج رہی ہے۔ لیکن اے جیڑی سائیڈ ہے، اس سائیڈ اپر جیڑا نا ہوا وی کافی تیز ہو گئی ہے تے بارش وی جیڑا نا پہاڑاں آلی سائیڈ اپر۔ باقی اس طرف جیڑا نا شاید اساں نے گراں تک ہی ہے بادل۔ رواں گا پھر بن ڈلنے آلا چکر نہیں رہن لگا۔ تے اوور آل میری کوشش ایسی ویسے ادھر بن جلی ہے پلے اپر، لیکن کس طرح نے جیڑا نا اے بارشاں نی وجہ توں حالات ہو جانے۔ اس تو بہتر ہے کہ اساں پہلے پہلے ہی نکل جلیے۔ تک سکنے ہو ادھر پھر چکڑ ہو جاسی۔ تے پھر اساں نا اتھوں بن ڈلنا جیڑا مسئلہ کشمیر تو زیادہ وڈا ہو جاسی۔ اے ہن کلیئر تک سکنے ہو کہ جیڑا روڈ بالکل سج چکی ہے۔ اے ہو رہے نے ادھر کم وی۔ او چیک کرو، بو لگی ہے پٹھے۔ فائنلی جی بکر صاحب وی آ گئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ کیا لگے ہو کرنا؟ بارشاں کیوں لگے ہیں پھر نا؟ ہیں؟ ادھر آ۔ کیوں؟ سردی کون لگنی تھی؟ کیوں نہیں لگنی؟ ہیں؟ نہیں، تساں کی نہیں دینی۔ اچھا کرو، جانور وی جلدی جلدی اپنے پٹھے کھا رہے ہیں تاکہ جلدی جلدی کھا کے تے اندر جلیے۔ جلدی کھاؤ، جلدی کھاؤ، جلدی کھاؤ، جلدی کھاؤ۔ جلدی کھاؤ، اپنے پٹھے تے مکاؤ، اندر جلو پھر۔ جی، تساں کی نہیں دینا، تساں سچ چھوڑنے ہو نا۔ نہیں بکر یار۔ فائنلی اوہی گل ہوئی ہے، تک سکنے ہو کہ بارش جیڑی ہے نا بڑی تیز ہو گئی ہے۔ تے گیٹ کھولے میں کھولے آں۔ اے چیک کرو، پانی وی آ گیا جی۔ اوئے ہوئے۔ اوکے، چل چل باہر گیٹ اندر، گیٹ بند کریے، گیٹ بند کریے۔ گیٹ بند کر چھوڑیے۔ بارش آ گئی، کپڑے ماڑے سارے بھج گئے، کیمرہ وی سجی گیا اسی۔ اوئے ہوئے ہوئے، چیک کرو۔ لیکن ہن باہر این ہی این ہون لگ پئی ہے، چیک کرو۔